الحمد لله الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا والصلاة والسلام على رسوله أرسله إلى الخلق كافة بشيرا ونذيرا وعلى آله وأصحابه أجمعين والذين آمنوا وشدوا حبا لله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين لائق تقریم و احترام معزز و محترم عالی مرتبہ علماء کرام فادر جلیل عالم نبیل حضرت علامہ مولانا منظور احمد صاحب دامت برکاتہم العالیہ خطیب جامعہ آزاد مقتدر معزز برادران اہل سنت پر نور تقریب سالانہ تبلیغی پروگرام جامعہ مسجد خلفائے راشدین دیوال شریف کے اندر انعقاد پذیر ہے. انجمن غلامان مصطفیٰ دے نوجوانوں نے بڑی محبت دے نال بدن سجائی. جتنے حباب تشریف لے آئے ہو اللہ تعالیٰ سب نوں دارین دیاں سعادتاں عطا فرمائے. اللہ تعالیٰ نے بہت بڑی کرم نوازی فرمائی سانو نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دا غلام مسلمان بنایا. اسلام اللہ تعالیٰ دی اتنی بڑی نعمت ہے ساڈے فہم و شعور تو بالا تر کرم ہے جو اللہ تعالیٰ نے ساڈے تے فرمایا. صاحب کچھ نعمتاں نے جڑی انسان پیسے دے نال نہیں ملدیاں, سورے بازو دے نال میسر نہیں, وجاہت و عہدہ دے نال نہیں ملدیاں. اللہ کرم نوازی فرمائے, اللہ مفتی عطا فرما چھڑتا ہے. جتنے حباب تشریف فرماؤ ساڈے جو کوئی آدمی اپنی مرضی دے نال اس وقت وچ پیدا نہیں ہوئے. لبھو کھا انسان گزر چکے نے, لبھو کھا آنے والے نے. جتنے حباب تشریف فرماؤ ساڈے جو کوئی آدمی اپنی مرضی دے نال اپنے قبیلے اپنی برادری وچ پیدا, جتنے حباب تشریف فرماؤ ساڈے جو کوئی آدمی اپنی مرضی دے نال مسلمان پیدا. سوچ اللہ تعالیٰ چاہتے حضرت آدم علیہ السلام دا حقیقی بیٹا بنا دے, اللہ تعالیٰ چاہتے زمانہ نوح علیہ السلام اندر بھیج دے, اللہ تعالیٰ چاہتے موسیٰ و عیسیٰ علیہ السلام دا غلام بنا دے. اللہ نہ کرے اگر تو ہندو قوم اندر پیدا ہو جائے, ساری مندر دیا گھنٹیاں بجاندا, بتاں نوں پوجدا, واسلے جہنم ہو جاندا, صدا جہنم اندر جلدا تے نشور بھی نہ ہوندا. اللہ نہ کرے سکھ قوم اندر اللہ پیدا کر دیندے, پیدا ہونا کسی دے بس دی بات نہیں. اللہ کرسچن بنا دیندے, دیگر غیر مذہب بنا دیندے. بات علماں دی نہیں, ہر قوم دے اندر سکالر ڈاکٹر پی ایچ ڈی سائنسدان موجود نے. بات اللہ تعالیٰ دے فضل دیئے, اس نے ساڈے تے فضل فرمایا, بن منگیا کملی والے مصطفیٰ دی غلامی عطا فرمائی, بن منگیا رسول پاک دا غلام بنایا. اور آقا کریم علیہ السلام دی غلامی بہت بڑی نعمت ہے. دنیاوی زندگی آ گئے حضور دی غلامی دی برکت, دنیا تے مہذب ترین انسان رسول اللہ دا غلام ہے. دیگر ممالک دیکھ لو, کوئی کتا کھا رہے ہیں, کوئی بلی کھا رہے ہیں, انڈیا والے گائے کا پیشاب پی رہے ہیں. میرا جی ڈسائی سابق وزیر اعظم انڈیا اپنا پیشاب خود پی جاتا. اسلام دیا برکتاں نے تیرا نظام خوراک حل ہے, تیرا نظام تناسل حل ہے,
ਨਾ ਸਾਡੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਆਏ ਹਾਂ ਅਤੇ ਨਾ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਜਾਣਾ ਹੈ। ਸਾਡੀ ਮਰਜ਼ੀ ਨਹੀਂ। ਜਾਣ ਦਾ ਵੇਲਾ ਆਉਂਦਾ, ਫਰਿਸ਼ਤੇ ਲੈਣ ਆਉਂਦੇ ਨੇ, ਕਾਫਿਰ ਦੇ ਮੂੰਹ ਤੇ ਤਮਾਚੇ ਮਾਰਦੇ ਨੇ, ਜਿਵੇਂ ਜ਼ਿੰਦਾ ਜਾਨਵਰ ਤੋਂ ਖੱਲ ਖਿੱਚੀ ਜਾਂਦੀ ਹੈ, ਇਤਨੀ ਤਕਲੀਫ ਕਾਫਿਰ ਨੂੰ ਹੁੰਦੀ ਹੈ। ਤੇ ਮੋਮਿਨ ਕਿਵੇਂ ਜਾਂਦਾ? ਫਰਮਾਇਆ ਵੰਨਾ ਸ਼ਿਤਾ ਤੇ ਨਸ਼ਤਾ, ਕਸਮ ਹੈ ਉਹਨਾਂ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਜਿਹੜੇ ਗਿਰਾ ਖੋਲ ਕੇ ਲੈ ਜਾਂਦੇ ਨੇ। ਇਹ ਆਰਾਮ ਨਾਲ ਗਿਆ, ਇਹਨੂੰ ਮਾਰ ਪਿਆ ਦੇ ਗਿਆ ਆਰਾਮ ਨਾਲ, ਕਿਉਂ ਗਿਆ? ਹਜ਼ੂਰ ਦੀ ਗੁਲਾਮੀ ਦੀ ਬਰਕਤ ਦੇ ਨਾਲ। ਮੋਮਿਨ ਦੀ ਕਬਰ ਜੰਨਤ ਦਾ ਬਾਗ, ਇਹ ਕਾਫਿਰ ਦੀ ਕਬਰ ਜਹਨਮ ਦਾ ਗੜਾ, ਇਹਦੀ ਬਾਗ ਕਿਉਂ ਹੈ? ਹਜ਼ੂਰ ਦੀ ਗੁਲਾਮੀ ਦੀ ਬਰਕਤ ਦੇ ਨਾਲ। ਕਿਆਮਤ ਆਣੀ ਹੈ, ਹਰ ਚੀਜ਼ ਫਨਾ ਹੋ ਜਾਣੀ ਹੈ, 40 ਸਾਲ ਤੱਕ ਸੰਨਾਟਾ ਰਹਿਣਾ, 40 ਸਾਲ ਹਰ ਚੀਜ਼ ਫਨਾ, ਅਦਾਬੇ ਕਬਰ ਵੀ ਖਤਮ ਹੋ ਜਾਣਾ, ਫਰਿਸ਼ਤੇ ਹੀ ਫੌਤ ਹੋ ਜਾਣੇ। 40 ਸਾਲ ਬਾਅਦ ਮੈਦਾਨ ਮਾਸ਼ਰ ਕਾਇਮ ਹੋ ਗਿਆ, ਇੱਕ ਦਿਨ 50,000 ਸਾਲ ਦਾ ਹੋ ਗਿਆ। ਆਦਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੂੰ 10,000 ਸਾਲ ਨਹੀਂ ਹੋਇਆ ਗੁਜ਼ਰਿਆ, ਜਿਸ ਕਾਫਿਰ ਨੂੰ 50,000 ਸਾਲ ਖੜਾ ਹੋਣਾ ਪੈ ਗਿਆ, ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦੁਨੀਆ ਦੀ ਤੇ ਸਾਂਸ ਵੀ ਨਹੀਂ। ਕਾਫਿਰ 50,000 ਸਾਲ ਹੀ ਖੜੇ ਹੋਣਗੇ, ਮੋਮਿਨ ਵਾਸਤੇ ਉਹ ਦਿਨ ਹੀ ਨਹੀਂ ਗੁਜ਼ਰੇਗਾ ਜਿਵੇਂ ਦੋ ਰਕਤ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ। ਹਜ਼ੂਰ ਦੀ ਗੁਲਾਮੀ ਦੀ ਬਰਕਤ ਦੇ ਨਾਲ ਅਗਲਾ ਜਹਾਨ ਅੱਲਾਹ ਦੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ ਜੰਨਤ ਹੈ। ਅਕੀਦੇ ਦੀ ਦਰੁਸਤੀ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅਕੀਦਾ, ਆਮਾਲ ਦਾ ਜ਼ਖੀਰਾ, ਚੰਗੀਆਂ ਦੀ ਸੰਗਤ ਤੇ ਮੌਲਾ ਦੀ ਰਹਿਮਤ। ਜੰਨਤੀ ਜਦੋਂ ਜੰਨਤ ਨੂੰ ਜਾਣਗੇ, ਅੱਲਾਹ 4 ਨਬੀਆਂ ਵਾਲੀਆਂ ਜਿਸਮਾਨੀ ਨਿਮਤਾਂ ਅਤਾ ਫਰਮਾਉਣਾ। ਇਹ ਕਦ ਜੰਨਤ ਚ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਖਲਕ ਅੱਲਾਹ ਆਦਮ ਅਲਾ ਸੂਰਤ ਹੀ ਤੂ ਲਹੂ ਸਿੱਧੂਨ ਅਦਰਾਨ, ਆਦਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦਾ ਕੱਦ ਹੋਏਗਾ। ਅੱਲਾਹ ਨੇ ਆਦਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੂੰ 90 ਫੁੱਟ ਲੰਬਾ ਕੱਦ ਅਤਾ ਫਰਮਾਇਆ। ਹਰ ਮਰਦ ਔਰਤ ਦਾ ਕੱਦ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ 90 ਫੁੱਟ ਹੋਏਗਾ, ਕੋਈ ਵੀ ਇਸ ਤੋਂ ਛੋਟਾ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਔਰ ਦੂਸਰੀ ਨਿਮਤ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਹਰ ਜੰਨਤੀ ਨੂੰ ਈਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੀ ਜਵਾਨੀ ਅਤਾ ਫਰਮਾਣਗੇ। 30-32 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਜਿਹੜਾ ਜਿਸਮ ਹੁੰਦਾ ਜੰਨਤ ਚ ਹੋਵੇ, ਕਦੀ 35 ਵਾਰਾ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਜੰਨਤ ਵਿੱਚ ਦਾੜੀ ਸ਼ਰੀਫ ਨਹੀਂ ਹੋਵੇ, ਕਿਸੇ ਆਦਮੀ ਦੇ ਦਾੜੀ ਨਹੀਂ ਹੋਵੇ, ਮੁੱਛਾ ਨਹੀਂ ਹੋਣਗੀ, ਬਗਲਾਂ ਦੇ ਵਾਲ ਨਹੀਂ ਹੋਣਗੇ, ਸਿਰੇ ਨਾਹ ਵਾਲ 3 ਵਾਲ, ਸਰ ਦੇ ਬਬਰ ਤੇ ਪਲਕਾਂ ਬਸ, 4th ਵਾਲ ਨਹੀਂ ਹੋਏਗਾ, ਪਿਸ਼ਾਬ ਨਹੀਂ ਆਏਗਾ, ਪਖਾਨਾ ਨਹੀਂ ਆਏਗਾ, ਨੱਕ ਨਹੀਂ ਬਹੇਗਾ, ਖੰਗਾਰ ਨਹੀਂ ਆਏਗਾ, ਕਿਸੇ ਔਰਤ ਨੂੰ ਹੈਦ ਨਹੀਂ ਆਏਗਾ, ਨਫਾਸ ਨਹੀਂ ਆਏਗਾ। ਸੁਹਾਬਾ ਕੀਤੀ ਆਕਾ ਸੋਵਾਂਗੇ ਨਹੀਂ, ਫਰਮਾਇਆ ਨੀਂਦ ਮੌਤ ਦੀ ਭੈਣ ਹੈ, ਜੰਨਤੀ ਮਰਨਗੇ ਨਹੀਂ, ਜੰਨਤ ਵਿੱਚ ਨੀਂਦ ਦਾ ਨਿਜ਼ਾਮ ਹੋਏਗਾ ਹੀ ਨਹੀਂ। ਤੀਸਰੀ ਨਿਮਤ, ਅੱਲਾ ਹਰ ਜੰਨਤੀ ਨੂੰ ਯੂਸਫ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦਾ ਹੁਸਨ ਅਤਾ ਫਰਮਾਉਣਾ। ਸੋਹਣਾ ਇਤਨਾ ਹੋਵੇਗਾ ਰੂਹੇ ਕਾਇਨਾਤ ਤੇ ਸੁਖ ਦੀ, ਯੂਸਫ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਜੈਸਾ ਸੀਨ ਆਦਮੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਤੇ ਚੌਥੀ ਨਿਮਤ, ਅੱਲਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੀ ਜ਼ਬਾਨ ਅਰਬੀ ਅਤਾ ਫਰਮਾਉਣਾ। ਪਸ਼ਤੋ, ਪੰਜਾਬੀ, ਸਰੈਕੀ, ਇੰਗਲਿਸ਼ ਜੰਨਤ ਚ ਨਹੀਂ ਹੋਏਗੀ, ਇੱਕੋ ਹੀ ਜ਼ਬਾਨ ਹੋਏਗੀ। ਆਦਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦਾ ਕੱਦ, ਈਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੀ ਜਵਾਨੀ, ਯੂਸਫ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦਾ ਹੁਸਨ, ਪਾਕ ਨਬੀ ਦੀ ਜ਼ਬਾਨ ਅਰਬੀ, ਤੇ ਰਹਿਣਾ ਕਿਤਨੀ ਦੇਰ? ਅੱਛਾ, ਰਹਿਣਾ ਕਿਤਨੀ? ਨਮਾਜ਼ਾਂ ਦੇ 40 ਸਾਲ ਪੜੀਆਂ ਨੇ, 50 ਪੜੀਆਂ ਨੇ, ਰਹਿਣਾ ਕਿਤਨੀ? ਤੇ ਫਰਮਾ ਕਦੀ ਮੌਤ ਨਹੀਂ ਆਉਣੀ ਯਾਰ, ਕਦੀ ਕਰੋੜ ਸਾਲ, ਫਰਮਾਇਆ ਸਾਲ ਤਾਂ ਬਣਦੇ ਨੇ ਜੇ ਮਹੀਨੇ ਹੋਣ, ਮਹੀਨੇ ਤਾਂ ਬਣਦੇ ਨੇ ਜੇ ਦਿਨ ਹੋਣ, ਜਿੰਨ ਚ ਨਾ ਦਿਨ ਹੋਣਾ ਨਾ ਰਾਤ, ਨਾ ਸੂਰਜ ਨਾ ਚੰਨ ਨਾ ਤਾਰੇ, ਸਦਾ ਰਹਿਣਾ ਹੈ ਉੱਥੋਂ ਦਾ ਤੂੰ, ਇੱਥੇ ਮੁਸਾਫਿਰ ਹੈ, ਉਹ ਲਿਆ ਪੇ, ਉਹ ਤੇਰਾ ਮਕਾਮ ਹੈ, ਉਹ ਨਿਮਤ ਮਿਲਣੀ ਉਸ ਨੂੰ ਹੈ ਜਿਹੜਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਗੁਲਾਮੀ ਲੈ ਕੇ ਗਿਆ, ਜਾਂ ਪਹਿਲੇ ਅੰਬੀਆ ਦੀ ਲਿਮਤੇ ਸ਼ਰੀਕੇ ਚ ਗੁਲਾਮੀ ਲੈ ਕੇ ਗਿਆ। ਤੇ ਸ਼ੁਕਰ ਕਰ, ਸ਼ੁਕਰ ਕਰ, ਅੱਲਾਹ ਤੈਨੂੰ ਬਿਨ ਮੰਗਿਆ ਮੁਸਤਫਾ ਕਰੀਮ ਦਾ ਗੁਲਾਮ ਬਣਾ ਛੱਡਿਆ। ਸੋਨੇ ਦਾ ਗੁਲਾਮ ਰਹੀਏ, ਗੁਲਾਮ ਮਰੀਏ, ਗੁਲਾਮ ਉੱਠੀਏ, ਗੁਲਾਮੀ ਚ ਪਸੰਦ ਫਰਮਾ ਲੈਣ, ਬੇੜਾ ਪਾਰ ਹੋ ਜਾਏ। ਇਹ ਕਰਮ ਨਵਾਜ਼ੀ ਨਹੀਂ, ਮੱਕਾ ਮੁਕਰਮਾ ਇਥੋਂ ਤਕਰੀਬਨ 3,500 ਕਿਲੋਮੀਟਰ ਹੈ ਜਿੱਥੇ ਜਨਾਬ ਬੈਠੇ। ਇਹ ਕਰਮ ਨਵਾਜ਼ੀ ਨਹੀਂ ਨੇ, ਸਾਡਾ ਕਲਚਰ ਅਰਬੀ ਨੇ, ਜੁਗਰਾਫੀ ਅਰਬੀ ਨੇ, ਬੋਲੀ ਅਰਬੀ, ਸੋਹਣੇ ਅਰਬੀ ਦਾ ਕਲਮਾ ਪੜੀ ਬੈਠੀ। ਇਹ ਹਿੰਦ ਦੀਆਂ ਵਾਦੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਉਹਨੇ ਕਰਮ ਨਵਾਜ਼ੀ ਦੀਨ ਲੈ ਕੇ ਆਏ, ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ, ਜੇ ਸੈਦ ਦਾ ਨਾਮੇ ਨਾਮੀ ਹੈ, ਜਿਸ ਨੇ ਰੰਗ ਲਾਇਆ ਪੰਜਾਬ ਮੁਸਤੀ ਗੁਨੀਅਤ ਅਬੂਲ ਹਸਨ, ਆਪਣਾ ਨਾਮ ਹੈ ਅਲੀ, ਅੱਬਾ ਜੀ ਦਾ ਨਾਮ ਸੀ ਉਸਮਾਨ। ਇਹ ਉਹ ਸੈਦੀ ਜਿਹੜਾ 9 ਵਾਸਤਿਆਂ ਦੇ ਨਾਲ ਸਿਰਫ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹਸਨ ਅਲੈਹਿਸਲਾਮ ਦਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਹੀ, ਇਮਾਮ ਹਸਨ ਪਾਕ ਦਾ ਬੇਟਾ ਹੀ,
المعروف حضرت داتا گنج بخش علی حجویری رحمت اللہ اے کفر دی مردہ زمین وچ جدوں شہزادے قدم رکھیا اقبال کہندا ہے خاک پنجاب اب دمیو زندہ گشت پنجاب دی کفر دی مردہ زمین اس دن زندہ ہوئی جس دن داتا صاحب آئے صبح ما اد مہرے او تم اتنا گشت مسلمان دا دن اس دن چڑھیا سی جس دن آفتاب دی سورج داتا صاحب آئے اے امام حسن پاک دا شہزادہ تے دوجا شہزادہ امام علی مقام دے اس دا نام حسن کی نام ہے اجے سمجھ نہیں لگی خواجہ خواجگان سلطان الہند معین الدین چشتی اجمیری رحم اللہ علیہ اے او سیدی اجمیر دی وادی دے اندر جدو اس نے قرآن پڑھیا شرک مردہ باد ہو گیا توحید زندہ باد ہو گئی اے سید دی نگاہ دے نال اللہ نے 92 لکھ دا شرک توڑ کے انہاں نوں توحید دا رنگ چڑھا دتا میرا زنجانی وی سید تے سہبندی وادی سید عثمان مروندی اے امام اسماعیل دی اولاد میں سید امام جعفر صادق دے شہزادے تے آپ نے آ کے 7 سال دی عمر وچ عثمان مروندی قرآن دا حافظ ہو چکے ہیں 7 سال وچ آج اندھا سوٹا لا کے اندھا جملے لا تو بھی اندھا لخ لانت تیرے ہوتے ہیں چرسیہ 7 سال دی عمر اندھا قرآن دا حافظ ہو چکے ہیں تے شریعت دا چوٹی دار میرا پانی علی سیدی تے دادا صاحب رحمت اللہ علیہ امام حسن علیہ السلام نے شہزادے نے جڑا سنم درس دیتا ہی اس سے ہی تیرے ہی اور اب بات نہ ہوئے جڑے تے جنہیں مقدر ہر جنہوں جو مردی کرے حضرت دادا صاحب رحمت اللہ علیہ السلام سبق دیتا ہے کہ لوگوں کسے بھی رب دے پیارے نہ بگاڑ کے نہ جانا سب نہ بڑھا کے جانا خدا بھی راضی مصطفیٰ بھی راضی سب نو مننے تے واحد آلے سنت و جماعت ہے جنہیں دی کسے نہ نہیں ساتھ تک بن جارے نبی پاک دے پکے غلامہ سونے دے سارے صحابہ نو منے اہل بیت دے در دے پکے غلامہ پکے تے ولیاں نو بھی منے ہیں کسے دی غوث پاک نہ ساتھ تک بن جائے کہ کئی اندھی سواہ بنا لگ دیئے کئی اندھو آلے بیت چکی نہیں لگ دی کئی نبیاں کے تنقید کر دے سننی ہوئے جڑے غلام رسول اللہ دی اسی غلام ہونا ਸਿਰਾਂ ਵਿਗਾੜੀ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਘਰੋਂ ਮਸੀਤੇ ਮਸੀਤੋਂ ਕਿਬਲਾ ਕਰੋ ਨੂੰ ਥਾਣੇ ਤੇ ਬਣ ਲੜਕੀ ਲੱਗੀ ਥਾਣੇ ਪੁੱਟ ਪੈਂਦੀ ਹੈ ਇਸ਼ਤਿਹਾਰੀਆਂ ਨੂੰ 2 ਨੰਬਰਾਂ ਉਹ ਕੁਟੀਂਦੇ ਨੇ ਤੇ ਜਦੋਂ ਅਸੀਂ ਕਿਸੇ ਦੇ ਰੱਬ ਦੇ ਪਿਆਰੇ ਨਾਲ ਵਿਗਾੜੀ ਨਹੀਂ ਅਕੀਦੇ ਨੂੰ ਸਾਨੂੰ ਟੈਨਸ਼ਨ ਕੋਈ ਨਹੀਂ ਸਾਡੇ ਅਕੀਦੇ ਦਾ ਇਮਾਮ ਖਾਜਾ ਜਮੇਰੀ ਹੈ ਸਾਡੇ ਅਕੀਦੇ ਦਾ ਇਮਾਮ ਕੌਂਡੇ ਸ਼ਾਹ ਤੇ ਗਾਂਬੇ ਸ਼ਾਹ ਨਹੀਂ ਸਾਡੇ ਅਕੀਦੇ ਦਾ ਇਮਾਮ ਸੱਜਦ ਅਲੀ ਹਜਵੇਰੀ ਹੈ ਸਾਡੇ ਅਕੀਦੇ ਦਾ ਇਮਾਮ ਹਿੰਦ ਵਿੱਚ ਸੱਜਦ ਉਸਮਾਨ ਮਰਵੰਦੀ ਹੈ ਸੱਜਦ ਮੀਰਾ ਜ਼ੰਜਾਨੀ ਹੈ ਫਰੀਦੁਦੀਨ ਗੰਗੇ ਸ਼ਕਰੀ ਮੁਜੱਦਦ ਫਸਾਨੀ ਹੈ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਪੀਰ ਸਿਆਦ ਲਜਫਾਨੀ ਤੇ ਸ਼ੇਰ ਰੱਬਾਨੀ ਹੈ ਸ਼ਾਹਿਦ ਅਸਾਨੀ ਹੈ ਤਾਜਦਾਰ ਗੁਲ ਹੈ ਇਹਨਾਂ ਸ਼ੇਰਾਂ ਦੀ ਜਮਾਤ ਵਿੱਚ ਅਸੀਂ ਬੈਠੇ ਹੋਏ جڑے نبی پاک دے غلام نے اسی سارے دے غلام رب دے قرآن دا بھی اعتقاد ہے اللہ خلا کے کائنات نے فرمایا ومن الناس من يتخذ من دون الله اندادا اللہ تو علاوہ جنہ معبودہ نے باطلہ بنا لے یحبون ہم احب اللہ انہ دن اڑے میں محبت کرتے نہیں جمعی اللہ نے کری دیئے تے فرمایا والذین آمانو انہ رب صفت بیان کرتے ہیں فرمایا جڑے ایمان والے ایک کے تکینا مومن بڑھنا ایک کے مومن ہونا ایک کے سید ہونا وہ بڑا شرف ہے سید بننا بری گل ہے مومن ہونا والذین آمنوا والذین الف میم نون تے واو یا ایھا الذین گنجے کرم حضرت سید محمد اسماعیل شاہ صاحب رحمۃ اللہ علیہ فرمان لگے میرے یو
آمنو دے وچ رب چار حرف ذکر کیتے نے پہلا ہی الف الف لگ دے اللہ نے تے الف دے نال ہی میم اللہ دے نال ہی میم تے میم لگ دے مدینے والے نو تے تیجا حرف نون تے نون لگ دے نبی نو آدم تو لے کے کملی والے تک جڑے رب کلے نے کسے نو چھٹی نہ نواں منی نہ تے چوتھا رفی باو تے باو لگ دئیے ولی نو صحابہ بھی اتم درجے دے ولی اہل بیت بھی ولی باقی بھی ولی جڑا اندر ایک مننے نبی پاک دا غلام ہو جائے ختم نبوت دا عقیدہ پکا مننے تے سارے ولیاں نو مننے میرا رب بھی اسی نو کہندا یا ایھا الذین آمنو فرمایا والذین آمنو جڑے ایمان والے نے شد حبت لٹا کہ جدوں بھی محبت کردے نے اللہ واسطے کردے اے بڑی کوئی جو اے میرے موضوع مومن جدوں محبت کرتا ہے اللہ واسطے کرتا ہے کئیاں محبت کیتی نے دس سبدیاں کھٹیا نہ کچھ نہیں تے جن اللہ واسطے کیتی ہے تے رب چار چاند لا چھڈے مومن جدوں محبت کردا اللہ واسطے کردا تے جڑا رب واسطے نہ کرے او پوائی جائے مومن کوئی نہیں فرمایا مومن دی نشانی ہے جدوں بھی بنے اللہ واسطے من ساڈا عقیدہ ہے اسی کملی والے دے گھر والیاں دے بھی نوکر تے در والیاں دے نوکر تے کسے نال بگاڑی کوئی نہیں ساڈا دے عقیدہ بڑا پیار دا تے جتھے محبت آن اوتھے نفرت کیوں اوتھے لڑائی تے فساد کیوں فساد فرقہ بندی دے اندر ہے جماعت والے اندر نہیں اہل بیت اطہار نو مننا اہل سنت وچ فرض ہے ساڈا کی کیتا ہے اہل بیت اطہار دی محبت فرض ہے اے نہیں مان لئیے گزارا پھر بھی نہ منیے پھر بھی ایسا نہیں مننا لازم ہے قرآن والا کی اللہ خلاق کے کائنات نے فرمایا قل لا سالوکم علیہ اجرا اے میرا سنائی لان کر میں تنو قرآن دیتا ایمان دیتا محصر ترین معاشرہ دیتا کائنات دیا اللہ ترین قوم بڑھایا جہنم وچ گر رہے سو چک کے جنت والے موڑے میں تواڈے کولوں ہر چیز دین تے اجر دا طالب نہیں ہاں میرا ایک اجر ہے اندل مودتا فل قربا میرے میرے بعد انہاں مودت کرنا لفظ آیا مودت علماء ربانی فرما دے نے کہ محبت ایک مودت محبت دا معنی محب محبوب تو جدا ہو جائے محبت نہیں بلکہ محبت اگر مچھلی پانی تو جدا کر لی جائے وہ موت یقینی ہے لوگو یہ نہ سمجھنا اہل بیت نو مان لئیے پھر بھی گزارا ہے نام نہیں ہے پھر بھی گزارا ہے فرمایا کہ مچھلی پانی تو جدا ہو جائے وہ موت یقینی ہے اگر تھوڑے ایمان وچوں اہل بیت دی محبت نکل گئی ایمان اس طرح مردہ ہو جان گے جی مچھلی پانی تو بنا مردہ ہے اکل مبتا تو پھر قربا اگر ایمان نو زندگی دینا چاہتے ہو آگے بیٹھے تو ہر دی محبت وچ رہنا میرا اللہ تہاڈے ایمان نو حیات دی عطا فرمائے گا بڑی تفصیل ہے امام شافعی رحمت اللہ علیہ کا قصیدہ یا اہل بیت رسول اللہ حقوقم فرد فی القرآن من اللہ اندر من لم یصلی علیکم لا صلاۃ لہ جڑا آل محمد کے سنی درود نہ پڑھے اودی نماز ہی کوئی نہیں اہل بیت دا مننا لازم تے کون ہیں دے والی فرمایا میری آل دا دشمن حرم کعبہ دے اندر ملتزم تے مقام ابراہیم دے درمیان عبادت کرے ابن عباس رضی اللہ عنہ روایت کردے نے فرمایا مر جائے بات کردا میری آل دا دشمن ہوے جہنمی پکا ہی تے اہل بیت نو وی منیا صرف سنیا منیا صرف ایسا منی جے کو موئے میارے محبت ساڑھے لے دکھائے تے پاک نبی دے جڑے نال والے انہاں دا مننا بھی ساڑھے تک فرض جنہاں نے میرے رب نال جوڑے مولانا محمد علی بلال گنج والا اللہ کروڑوں رحمتاں نازل کر میں کہ گل سن ہن پویں جو مرضی کر پویں اپنے آپ نو مار پویں کسے نو مار اپنے کھے پا کسے دے پا ابو بکر و عمر پاک محمد نے بستر لا چکے ہیں سبحان اللہ او بستر لا نہ بیڑے مرنے نے نہ گلاں ہون او گنبد خضرا دے تھلے سجدے پے ہیں تے جنہاں نو میرا رب نال جوڑے وا کون کر سکدا ہے سورج بڑا دھکن لگ پے سویر تو شام تک پوری دیہاڑی لا کے شام نو کوئی ٹھکانے آ جائے پتہ لگے گا بنیا کی
اللہ فرمایا والذین معہ میرے نبی دے نال والے فرمایا والذین معہ میرے نبی دے نال والے مکے نال والے مدینے نال والے حضر وچ نال والے صبر وچ نال والے خار وچ نال والے مزار وچ نال والے والذین معہ میرے نبی دے نال والے شدا اولن کفار ایک کافر دے بڑے سخت نہیں کافر انہاں نوں ویکھ کے بڑے ترن دے نہیں بڑے یک دے نہیں روحا ماؤ بینا ہم آپس دے اندر بڑے پیار والے نے تراہم رکان سجدا تو جنو جنو خاندا ویکھے گا رکوع کردے نے سجدے کردے نے انہاں چوں بے نماز ایک نہیں کوئی نہیں یہ رکوع سجدے والی جماعت ہے یب تبون فضل من اللہ ورضوانا اللہ دا فضل تے رضا تلاش کردے نے سیما ہم بی وجوہم ان کے چہرے دے اوتے مندیاں نشانیاں نے اے نہیں بال نمازیاں نے سیاہ داغ پیا ہوندا ہے خطبہ تفسیر اندر آیا ہے چہرے دی نشانیاں پاک نبی دے صحابہ دے چہرے اللہ نے عبادت دی برکت دے نال منور فرما چھکے نے ان دے چہرے چمکدے نے جویں آلے سنت دے چمکدے نے دوجیاں دیاں وی شکلاں ویکھیا کرو 12 وجی ہوئے نے ان دے چہرے چمکدے نے اللہ فرمایا دی مثال تورات اندر وی انجیل اندر وی اگے اللہ فرمایا کزارن لوگوں میرے نبی دے صحابہ دی مثال کھیتی دی ہے انہاں دی مثال کھیتی دی ہے اللہ فروٹ رن کیوں نہیں دیتی فرمایا فروٹ کھا لئیے پھر بھی گزارا ہے نہ کھائیے پھر بھی گزارا پر جب وہ کھیتی مک جائے انسان جان دا زندہ رہنا محال کھیتی مک جائے انسانی جان دا زندہ رہنا محال کھیتی دا انسانی جان دے نال بڑا تعلق انسانی جان دا زندہ رہنا محال لوگو یہ نہ سمجھنا انہوں نے مان لئیے پھر بھی گزارا ہے نہ منیا پھر بھی گزارا ہے اگر کھیتی مک جائے انسانی جان دا زندہ رہنا محال پاک سہاگ دی اگر تہاڈے دلاں چ محبت مک گئی تہاڈی ایمان بھی مردہ ہو جان گے جویں انسانی جسم جڑا کھیتی تو بنا مرد ہے اگر ایمان نو حیاتی دینا چاہندے ہو انہاں دی محبت دے اندر رہنا یہ یار سنن دا عقیدہ ہے ہن نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے مثال دے کے سمجھایا عرب دے تین طرف سمندر عرب دا جنوب سمندر کراچی والا طبیب عرب دا مشرق خلیج فارس عرب دا مغرب بحیرہ احمر ریڈ سی عرباں والے تجارت کرتے ہیں کشتی دے اندر اپنا مال لگتے ہیں انڈونیشیا ملیشیا بمبئی ایران سوڈان تجارت کرتے ہیں ہوں جب کشتی دے اندر مال لوڈ کر لیا کشتی چرانی شروع کر دیتی زمین دا کنارہ دور رہ گیا پنج طرف پانی آ گیا مشرق پانی مغرب پانی شمال پانی جنوب پانی نیچے پانی تے آسمان سمت نو درست رکھن واسطے ہن قطب نما نے کمپیوٹر دا نظام ہے گہرائیاں دستا ہے عرباں دے اندر سمت نو درست رکھن واسطے ایک کوئی نظام سی کشتی رات نو چلان دے سن تے آسمان دے ستارے تک دے سن اگر کبھی کبھی اپارا دود ہو جانا ستارہ نظر نہ آنا جانا مشرق تو سمت اور مغرب نو پہنا رات دا سفر ضائع ہو گیا جے کئی رات ابر چھا جانا کشتیاں ڈوب جانیاں وقت ضائع ہو جائے عرباں والے جانتے سن جدو سمندر دیاں دیری رات وچ کشتی تے سفر کریے ستارے نو ویکھنا لازم ستارہ نہ دیکھیے موت پکی یہ عرباں والے مثال بڑی اچھی طرح جانتے سن کون ہیں دی والی عقیدہ سمجھا آقا کون ہیں صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا ان مثل اہل بیت فیکم مثل سفینۃ نوح فرمایا لوگوں میری اہل بیت ہار دی مثال اس طرح ہے جے میں نوح علیہ السلام دی کشتی یہ من رکھی وا ہاں نجا جڑا سوار ہو گیا نجات پا گیا من تخلف عن ہلاک جڑا پیچھے ہٹیا تباہ ہو برباد ہو گیا اہل بیت ہار نو سفینۃ نوح جان اگر جنت دے اندر جانا ہے انہاں دی محبت والی کشتی سواری کر لے اور جدو سواری کر لے فرمایا صحابی نجوم میرے صحابہ رسو ہدایت ستارے ہیں بھی ایے مقتا دی تم اہتا دی تم جس دی بھی پیادی کرے گا ہدایت پا جائے گا یہ سارے ستار نے پاک نبی نے انہوں رنگ چھڑی ہے آنے سننا پا جماعتا کی دائت دو گروپ نے ان کے اندر میں نوکر صحابہ دا میں کیا کی بلا اہل پیادا اگلے سال نوڑ ہے یا کیا کہ مشورہ کرنا پہ ہے کہ دو یا کہ اندر کستی جبا جا جدر مردی جائے ساڑھا تارے نڑ گیا رے میں کیا تم ہی گھوپ کے مرے گا
نبی دے فرمان دے مطابق اسی کشتی تے وی سوار ہاں, ستاریاں کول رہنمائی وی لے رہے ہاں, پاک اہل بیت تے وی غلام, نبی پاک دے صحابہ تے وی غلام, اللہ دے فضل دے نال اہل سنت دا پیڑا پار ہی پار ہے. فرقہ بندی والے ٹوک کے منے ہیں, سنیا سارے منے ہوں, پیتر باغ کے دوڑے تے قصیدے پڑھ کے چل بھی کر, میں صدقے جانی ہوں, قربان جانی ہوں, اوکھا ویلا آوے تے ملتان جانی ہوں, انہاں والا کام کے لیے کرنے کہ صرف دوڑا پڑھ کے چلا گیا. کون پیتر باغ اچھی شان والا, اسپن نسپن بھی اچھے, کردار بھی اچھا, کام بھی اچھا کیتا, بھی اچھا مل گیا. جدو اچھے ملنے جنت جوانوں کی سرداری, انہوں نے خوش ہوئی جائے کہ جنت جوانوں کے سردار ہو گئے, اور نہیں کچھ کری رہا پہ انہوں نے کیوں مل گیا. کون مولا نہیں ہے نا, کون مولا نہیں ہے, دل کردار کعبے کا گہر علی, سیدہ کا شوہر علی, اسلام کا بابا علی, پاک نبی کا پیر علی, صحابہ کا مشیر علی, صرف سنی کا پیر علی, جنوں ویکھ کے منافق سڑ جائے, مومن ٹر جائے, جدی دی عبادت جدا ذکر عبادت. او مولا علی حیدر کرار, مولا کرار دا قول مبارک سن, حضرت مولا علی فرما دے نے, اے دنیا علی نے تینوں تین طلاقاں دے دتیاں نے, تین تو بن پھٹ کے وی علی تینوں قبول نہیں کرے گا. ستونے مضبوط علماء جانتے ہیں, اس طرح ستونے والی رات پہ جاتی ہے, حضرت مولا علی قیام کرتے ہیں, نماز پڑھتے ہیں, رات مک جاتی ہیں, میرے پیر کا قیام نہیں مکتا. روزہ چنگا نہیں لگتا گرمیاں کا, حضرت علی دے نال اس بندے کا کوئی لینا دینا نہیں. کہ سن علی میدان دا غازی ہے, جنو جہاد دے نال سروکار نہیں, او مولا علی دا کچھ نہیں لگتا. تے جڑی مرشیات والی سوٹے والی کمپنی ہے یا دوڑی ڈنڈے والی کمپنی ہے, انہاں بارے میرے پیر علی دے کمنٹ سن, حیدر کرار تھما دے دو. اگر کوئے دے اندر شراب دا خطرہ گر جائے, کوئے نو پور کے اوپر مسجد بنائی جائے, علی او مسجد وچ نماز نہیں پڑھے, اتنی نفرت کرتا ہی جڑے سوٹا لا کے ذکر کرنے والے نہیں, جڑے ڈوڑو کے ذکر کرنے والے نہیں. یہ لین خود بھی پلید نے, انہاں دی محفل بھی پلید ہے. میرا پیر علی پاک ہے, علی پاکاں دا امام ہی, علی طہارت دی گل کردے پئے نہیں, علی مرشیات والے دے سخت مخالف بھی. حضرت مولا علی نوں مرشیات والے بڑی برے لگدے نہیں, فرمایا علی اس مسجد وچ نماز نہ پڑھے. تے سن میرا پیر علی, اللہ دے قرآن دا عام کاری نہیں, ایک رکعت وچ میرا پیر علی قدم رکھدا ہی, تے دوجی رکھن تو پہلے اللہ دا سارا قرآن پڑھ جاندا. اللہ اکبر, نعرہ رسالت, نعرہ تحقیق, سارے بندے پچھلے نہیں بول رہے, ہر بندے اپنی نعرہ غوثیہ, ہمیں بارے سارے بندے سال بعد نعرہ بازی دا, سارے تکبیر اللہ جناب مولا علی قرآن پڑھتے ہیں, کون ہیں اندے والی نے فرمایا علی مال قرآن, فرمایا قرآن علی نال ہے, علی قرآن نال ہے, کہ جنہ دے محلے قرآن ہی کوئی نہیں اوتھے علی بھی, تے سنیاں دے گھر قرآن ہے, اسی تے تراویاں وچ پورا پڑھی دا ہے. فرمایا قرآن علی نال ہے, علی قرآن نال ہے,
میری اہل بیت قرآن کدی جدا نہیں ہون گے لوگوں پاک
پاک نبی دیاں سکیاں بیٹیاں نے، اگر پاک محمد دیاں سکیاں نہ ہوندیاں کدی وی زہرا پاک کہنے والے نام نہ رکھدیاں، اگر سکیاں نہیں قیامت تک واسطے چیلنج کر چلی آئی کہ انہاں دا باپ کون ہے؟ کسے باپ دیاں چار بیٹیاں ہن بداری بندہ کہ ایک تیری ہے، تین تیریاں دھیاں ہی نہیں، باپ دا جگر ٹکڑے ٹکڑے ہو جاندا ہے، تو گمرے خطرہ تے مکین نو کتنی عزا دینا ہے؟ حضرت زہرا پاک نے زینب نام کیوں رکھے، رقیہ کیوں رکھے، ام کلثوم کیوں رکھے؟ ساڈے عقیدے دے وکیل بڑے اونچے نے، زہرا پاک نے تین شہزادیاں دا نام باجیاں والا رکھ کے قیامت تک واسطے مسئلہ حل کر دیتا کہ ابا جی دی سنت تے عمل کردیاں میں نام رکھی آئی، پاک نبی دے جگر پارے نے، زہرا پاک دیا سکیاں ہمشیرہ نے، چار نے اللہ نے اونچا ترین مقام حضرت زہرا بطول نو عطا فرمایا۔ جے بولیا بندے مرتے اسٹیج والے کدوں کے فوت ہو جائیں، بدی نو ڈر کوئی ہوں، کچھ نہیں ہے، عقیدہ ہی سجنا والا ہے، دادا صاحب کا عقیدہ دسنا پیا، ایویں کنڈے شاہ کالے شاہ پیپے شاہ کے پیچھے نہ لگی، اوے پتر نوح علیہ السلام دا ہٹ جائے نبی زادہ، اے پیر زادہ نہیں، پیراں دا پتر پوترا نہیں، نبی زادہ، تے قرآن کہندا لئی سمن اہل، اے اہل نہیں، تے جے نبی زادہ قبول نہیں تے صاحب زادہ گمراہ ہو جائے تے کیویں قبول؟ او رکھ جڑا داتا صاحب لے کے آ، سچا سنگھ لے کے آ، اے عقیدہ جو ہن پاک علی نو اللہ 18 پتر تے 19 بیٹیاں تا فرمائی، ساڈی کتاباں دے رکھ کے سنیاں نیں سائڈ تے رکھ دے، نہج البلاغہ ساڈی نہیں، خطبہ تے مولا علی دا مجموعہ بقول انہاں دے وکھری گل ہے، کو رضی دی سمجھے یا مرتضٰی دی سمجھے، پتہ ہی نہیں درابی کون ہے، ساڈی تحقیق ان دے بارے وچ اون دے شروع وچ لکھی آئی رئیس احمد جعفری 18 پتر تے 19 بیٹیاں، منتلا مال فی ذکر النبی بعد جامعہ سیڑیا کیسٹیا نہیں، میں قم شریف وچ خود خریدی بی بی فاطمہ معصومہ دے قدماں وچ، منتلا مال فی ذکر النبی و آل کشف الامہ فی معرفت ائمہ، تے مولا علی دے پتراں نوں وی مننا ہی کہ سکا ہی یا علی، تے جے نے مولا علی دے پتراں نوں بیر کے سن لے، میں مشورہ ہی میں مشورہ دے چلے، اے تبلیغی پروگرام ہی میرا پیر علی ہوئی جڑا انگل نال خیبر پٹ دے، جس نے 40 دروازے بندے پٹ نوں پھیرن، میرا پیر انگل نال پٹ دئی، تے جے نے مولا علی دے پتراں نوں بود رکھیا نا، تے مولا علی دا ایک کوڑا جے نوں وج گیا ہوندا سپیئر پارٹ وی نہیں لبڑا، تے عقیدہ او رکھ جڑا میرے پیر حیدر کرار نے عطا، ساڈے شہ اوپر جھگڑا ہو گیا، انہاں کیا گل سن تو مولا علی دا محبے دعویٰ کرنا ہے، رکھ قرآن تے ہاتھ، تو اپنے کوٹ وچ 18 پتراں دے نام لکھ، میں اپنی مسجد تے لکھ، ساڈیاں لکھے نے انہاں نہیں لکھے، تے نہ لکھن گے کیونکہ چپ نہیں، اگر علی نو منیا صرف سنیاں منیا، مرتضیٰ منی، مشکل کشا منی، ڈڑا نہیں ساڈے، ساڈے وڈے علی مشکل کشا منی، پہلا بیٹا پیدا ہویا نام عبداللہ رکھیا، دوجے دا نام حضرت جناب جعفر رکھیا، ویر جعفر تیار دی نسبت نال، تیسرے بیٹے دا نام عباس رکھیا، عباس علمدار علمدار، جدو چوتھا پتر پیدا ہویا میرے پیر حیدر کرار نے میخ بغا کے سوچ سجا کے من بنا کے ام البنین جو جڑا چوتھا نال اللہ نے مولا علی نو دتا ہی پتر دا نام ذوالنورین دے نام تو حضرت عثمان رکھیا، مولا علی دا تے نا حضرت، بولو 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 بولو، حضرت داتا صاحب دے ابا جی دا نام ہی عثمان، سجدہ نو عادت سی رکھی، میرے پیر عباس سردار دا سب کا ویر عثمان، سیالکوٹ ایک میں جگہ سنا یا کتاباں دے والے ہوئے کئی دوجے جلسہ ساڈا تے نعرے نہ مادہ والے وی آ گئے، انہاں کیا گل سن سانو سچی گل دسی، ابو بکر عمر عثمان مولا علی نام رکھے نہیں، پہلے تو لگا یعنی چونکہ چنانچہ کرنا، انہاں کہا ہاں اس لیے رکھے کہ انہوں نے بتایا کہ ہر ابو بکر ایسا نہیں ہوتا، ہر عمر
ਉਹਨੇ ਅੱਗੇ ਅਗਰ ਤੂੰ ਵੀ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਂ ਸ਼ਿਮਰ ਰੱਖ ਕੇ ਦੱਸ ਕੇ ਹਰ ਸ਼ਿਮਰ ਐਸਾ ਇੱਕ ਦਾ ਨਾਂ ਫਿਰਾਉਣ ਰੱਖਦੇ ਆ ਹਰ ਫਿਰਾਉਣ ਐਸਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਐਸਾ ਉਹ ਗੱਲ ਬੰਦੇ ਦਾ ਪੁੱਤਰਾ ਨਹੀਂ ਕਰ ਉਹਨੇ ਫਿਰ ਪੜ੍ਹੀ ਨਹੀਂ ਬਗੈਰ ਪੜ੍ਹੀ ਸਲਾਮ ਅਲੈਕਮ ਹੋ ਗਿਆ ਕਿਉਂਕਿ ਅਕੀਦਾ ਸੱਚਾਈ ਅੱਬਾਸ ਅਲਮਦਾਰ ਦੇ ਸੱਚੇ ਦੀਨ ਦਾ ਨਾਂ ਉਸਮਾਨ ਹੀ ਉਮਰ ਬਨੀਨ ਦੇ ਵਿੱਚੋਂ ਹੀ ਸ਼ਹੀਦ ਕਰਬਲਾ ਇਕਦਾ ਨਕਾਨਾ ਨਬੀ ਤੇ ਮਸੂਦ ਬੀਵੀ ਦਾ ਨਾਮ ਲੈਲਾ ਹੀ ਬਿੰਤੇ ਮਸੂਦ ਹੀ ਤੋ ਦਾ ਦਿੰਦਾ ਨੇ ਮੇਰੇ ਪੀਰ ਅਲੀ ਨੂੰ ਇਹਦੇ ਚੋਦਾ ਫਰਮਾਏ ਪਰ ਇੱਕ ਦਾ ਨਾਮ ਉਬੈਦੁੱਲਾ ਰੱਖਿਆ ਦੂਸਰਾ ਦਾਲ ਜਦੋਂ ਪੈਦਾ ਹੋਇਆ ਮੌਲਾ ਅਲੀ ਦਾ ਸੱਚਾ ਪੁੱਤਰ ਵੇਖਿਆ ਨਾਮ ਕੀ ਰੱਖਿਆ ਫਿਰ ਸੋਚ ਸੁਚਾ ਕੇ ਵੇਖ ਵਿਖਾ ਕੇ ਮਨ ਬਣਾ ਕੇ ਯਾਰੇ ਵਾਰ ਦੀ ਨਿਸਬਤ ਦੇ ਨਾਲ ਮੇਰੇ ਪੀਰ ਅਲੀ ਨੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਂ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਰੱਖਿਆ ਅਬੂ ਬਕਰ ਨਾਮ ਪੁੱਤਰ ਮੌਲਾ ਅਲੀ ਜਿਸ ਦਿਨ ਮੌਲਾ ਉਮਰ ਸ਼ਹੀਦ ਹੋਏ ਯਕਮ ਮੁਹਰਮ 14 ਹਿਜਰੀ 27 ਜਾਂ 26 ਜ਼ੁਲਹਿਜ ਨੂੰ ਜ਼ਖਮ ਲੱਗਾ ਲੇਕਿਨ ਅਬੂ ਲੋਲੂ ਮਜੂਸੀ ਨੇ ਜ਼ਖਮ ਲਗਾਇਆ ਆਪ ਦੀ ਦੁਆ ਸੀ ਐ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਮੌਤ ਮਦੀਨਾ ਵਿੱਚ ਦੇ ਮਹਿਰਾਬ ਰਸੂਲ ਵਿੱਚ ਜ਼ਖਮ ਲੱਗਾ ਯਕਮ ਮੁਹਰਮ 24 ਹਿਜਰੀ ਆਪ ਨੂੰ ਦਫ਼ਨ ਕੀਤਾ ਗਿਆ ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਨਾਲ ਤੇ ਮੌਲਾ ਜੀ ਦਫ਼ਨ ਕਰਕੇ ਆਏ ਤੈਨੂੰ ਆਵਾਜ਼ ਆਈ ਅਲੀ ਮੁਬਾਰਕ ਹੋ ਵੀ ਤੇਰੀ ਬੀਵੀ ਉਹਨੇ ਹਬੀਬ ਲਿਆ ਪੁੱਤਰ ਆਇਆ ਮੌਲਾਲੀ ਨੇ ਨਾਮ ਸੋਚਿਆ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਮ ਕੀ ਰੱਖਾਂ ਤਿੰਨ ਦਿਨ ਤੇ ਗਮ ਦੇ ਸਣ ਗੁਜ਼ਰ ਗਏ ਖਿਆਲ ਆਇਆ ਅਲੀ ਇਸੇ ਦਿਨ ਪੀਰ ਉਮਰ ਗਏ ਇਸੇ ਦਿਨ ਪੁੱਤਰ ਆਇਆ ਯਾਦ ਉਮਰ ਕਿਉਂ ਨਾ ਮਨਾਉਂ ਸੱਸ ਪੁੱਤਰ ਨੂੰ ਮਾਰੇਗਾ ਯਾਦ ਫਰੂਕੇ ਆਜ਼ਮ ਦੀ ਆਵੇਗੀ ਐਨ ਜਿਹੜਾ 24 ਹਿਜਰੀ ਯਕਮ ਮੁਹਰਮ ਨੂੰ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਪੈਦਾ ਹੋਈ ਇਹ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਮ ਮੇਰੇ ਪੀਰ ਅਲੀ ਨੇ ਹਜ਼ਰਤ ਜਨਾਬੇ ਉਮਰ ਰੱਖਿਆ ਹੀ ਉਮਰ ਰੱਖਿਆ ਹੀ ਉਮਰ ਰੱਖਿਆ ਹੀ ਤੇ ਅੱਲਾਹ ਉਮਰ ਜ਼ਾਹਰ ਪਾ ਨਸੀਹਤ ਫਰਮਾਈ ਅਲੀ ਮੇਰਾ ਮਿਸਾਲ ਹੋ ਗਿਆ ਮੇਰੀ ਪਾਂਚੀ ਜਵਾਨ ਹੈ ਪਾਕ ਇਮਾਮ ਹਸਨੈਨ ਕਰੀਮ ਦੀ ਵਿਲਾਦਤ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੇਰੇ ਪਾਕ ਨਬੀ ਇਸ ਨਵਾਸੀ ਨੂੰ ਕੰਧਿਆਂ ਤੇ ਚੁੱਕਦੇ ਸਨ ਨਮਾਜ਼ ਵਿੱਚ ਚੁੱਕਦੇ ਨੇ ਬੁਖਾਰੀ ਦੀ ਰਿਵਾਇਤ ਫਰਮਾਉਂਦੇ ਸਨ ਮਹਿਬੂਬ ਅਹਲੇ ਬੈਤ ਮੈਨੂੰ ਮਾਮਾ ਉਹ ਮਾਮਾ ਦਾ ਨਿਕਾਹ ਮੌਲਾ ਅਲੀ ਨਾਲ ਹੋਇਆ ਨਾਜ਼ਰ ਬਲਾਗਾ ਦੀ ਸ਼ਰਾ ਪੜ੍ਹ ਲਈ ਮੁਨਤਾ ਦਾ ਮਾਲ ਪੜ੍ਹ ਲਈ ਤੇ ਦੋ ਲਾਲ ਅੱਲਾ ਦਾ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਵੱਡਾ ਪੁੱਤਰ ਹੋਇਆ ਨਾਮ ਇਸ ਦਾ ਵੀ ਅਬੂ ਬਕਰ ਰੱਖਿਆ ਹੁਣ ਲੈਲਾ ਬਿੰਤੇ ਮਸੂਦ ਵਿੱਚੋਂ ਜਿਹੜਾ ਅਬੂ ਬਕਰ ਸੀ ਉਹ ਪਹਿਲੇ ਹੋਇਆ ਐਨ ਬਾਅਦ ਚ ਹੋਇਆ ਲੈਲਾ ਬਿੰਤੇ ਮਸੂਦ ਵਾਲਾ ਅਬੂ ਬਕਰ ਉਲ ਅਕਬਰ ਵੱਡਾ ਅਬੂ ਬਕਰ ਤੇ ਇਮਾਮਾ ਵਾਲਾ ਅਬੂ ਬਕਰ ਉਲ ਅਸਗਰ ਤੇ ਦੂਜਾ ਪੁੱਤਰ ਹੋਇਆ ਫਿਰ ਨਾਮ ਉਸਮਾਨ ਰੱਖਿਆ ਉਮਰ ਬਰੀਨ ਵਾਲਾ ਉਸਮਾਨ ਉਲ ਅਕਬਰ ਇਮਾਮਾ ਵਾਲਾ ਉਸਮਾਨ ਉਲ ਅਸਗਰ 18 ਵਿੱਚੋਂ 5 ਨਹੀਂ ਤੇ ਨਾ ਸਿਰਫ ਸੁਨੀ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸੁਣਾਵੇ ਦੋ ਅਬੂ ਬਕਰ ਦੋ ਉਸਮਾਨ ਇੱਕ ਉਮਰ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਸਾਡੇ ਘਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਂ ਹਸਨ ਹੁੰਦਾ ਹੁਸੈਨ ਹੁੰਦਾ ਗੁਲਾਮ ਹਸਨ ਗੁਲਾਮ ਹੁਸੈਨ ਮੁਹੰਮਦ ਹਸਨ ਮੁਹੰਮਦ ਹੁਸੈਨ ਹਸਨ ਦੀਨ ਸ਼ਹੀਦਾਂ ਦਾ ਨਾਂ ਰੱਖਣੇ ਆ ਜਿਹੜੇ ਵੇੜੇ ਵਿੱਚ ਹਸਨ ਹੁਸੈਨ ਵੀ ਹੋਵੇ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਉਸਮਾਨ ਵੀ ਹੋਵੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਚਮਨ ਚਮਨ ਕ
کلی کلی چمن چمن کلی کلی کربلا میرے پیر علی دے کنے لال شہید ہوئے کرزی سارے مننا پانڈے تو کے ویلے لا جملہ دل دے لکھے سات لال مولا علی دے کربلا شہید ہوئے نی کنے سب کے پتر مولا علی دے ساتھ گریا باقی کرنے ٹکی ابو بکر بن علی عمر بن علی عثمان بن علی ستواں دار حسین بن علی مولا علی دا پتر نہیں حیدر دا خون نہیں امام حسین دے ویر نہیں اے کربلا وچ شہید نہیں ہوئے انہاں دا خون لائے کے ذکر نہیں یا کہانی بن گئی اس واسطے سنیا تین مبارک تیرا عقیدہ سید علی حجویری لا کے آیا تیرا عقیدہ پیر سیاسی تیرا عقیدہ تاجدار کوڑا بڑا کوڈے شاہ پیپے شاہ گامے شاہ ماجے سب ساڈے نہیں ساڈے سیداں نے سونا اونچا عقیدہ عطا فرمایا امام حسن پاک دے 16 لال نے سبحان اللہ کنے نہیں سبحان اللہ مکمل 16 نے ایک دا نام حضرت ابو بکر رکھیا سبحان اللہ سبحان اللہ اے سیدی زہرا پاک دا پوتا ہی امام حسین دا بھتیجا ہی اے بھی کربلا دا شہید حسن پاک دے 4 کربلا شہید ہوئے دوجے دا نام عمر رکھیا بیٹا امام حسن دا نام حضرت عمر زہرا پاک دے پوتے دا نام ابو بکر بھی عمر بھی تے کربل دے سلطان نے ایک پتر دا نام حضرت ابو بکر رکھیا سبحان اللہ یہ اج میں پہلی واری تانوں دسیا ہے امام حسین نے سب کے لال دا نام ابو بکر رکھے امام حسین اور عابدین دے 11 لال نے 11 11 ساڈیاں میں 11 دوجیاں کتاباں میں 11 11 وچوں ایک لال دا نام حضرت امام زین العابدین نے حضرت عمر رکھے آئی زین العابدین سید دا پتر بھی عمر امام باقر دا سکا بھی عمر موسیٰ کاظم پاک نے اپنے بیٹے دا نام ابو بکر بھی رکھیا عمر بھی رکھیا مولا علی دے گھر عمر آل بیت فرماندے نے نانا فرما گئے نے ان الشیطان یفر من ذل عمر لوگوں جتھے عمر دا سایہ پے جائے شیطان نس جاندا ہے عمر تاں رکھیا ہے رحمان نو راضی کرنے آ شیطان نو بجا رہے سبحان اللہ اے اہل بیت حضرت عثمان عمر بندی سیون والا سید ہوں جی دربار سے سوٹا لا کے آتا جھولے لا دامن خوشیاں کم دے بیٹا آلو بھی آتا لکھ لانا تیرے نہ مراد میرے ملاد تے گند پانے مارے تے سید آخیدہ سن عثمان مرغندی فرماندا ہے عثمان جو شد غلام نبی و چہار یار ابو بکر عمر عثمان و علی عثمان جو شد غلام نبی و چہار یار امید شد مکار بے رسول عربی است ایک کلنگر دا کی دائی سیون میں تاجدار دا کی دائی لال شوبار دا کی دائی عثمان مرزدی دا کی دائی اے عثمان جدو چون یار دا غلام ہوئے تے پاک نبی پاک دا غلام ہوئے تیرے تے سونا کملی والا پھر کرم نوازی فرمائے گا سیدادی کتے سونے میں کی دیو جنہیں پتر دا نہیں عثمان لگی تے ان کی بلا کے امام بھی بندے ریسا نہیں دوجہ آنیا وہ ناگے ماد رہتے ہیں یار ٹکڑے نہ کرو مان لو گڑھ میر ٹھیک ہے
اپنے آپ آپ ہی بڑا لڑتے ہو، پلیٹ مارتے ہو، چھٹیاں مارتے ہو، مکے مارتے ہو، سن مار ہوں تو پیر بھی مارنا، اپنے آپ تو تھی بڑا جاؤ، اسی تمہیں چلو کی آخر ابھی تو دروشری پڑھ کے گھر میں جان والے بندے ہمارے پانچ اچھا کہ باقی ہے کہ ہم نہیں مانتے، میں جا تیرے مقدر سڑ گیا وہ پانچ کیڑے نہیں اگے مولا علی، امام حسن، امام حسین، زین العابدین تے عابدین دا پتر زید، اسا آخیا باقی قصور ہے کہ ہم نہیں مانتے، میں کیا تیرے مقدر سڑ گئے، سانو پوچھا تیرا پنجا دے بارے کی عقیدہ، میں کیا پنجا دے قدمہ دی خاک سنی دی اکھ دا سرما، اسا کہ بلا من کر اسی امام زید نو تے امام مننے، دوجے نے پوچھا تیرے کنے، انہاں کہ ہمارے ساتھ، اچھا اسا کہ باقی ہے کہ ہم نہیں مانتے، میں کیا تیرے بھی مقدر سڑ گئے، سات کیڑے کیڑے مولا علی، امام حسن، امام حسین، زین العابدین، محمد باقر، جعفر صادق تے اسماعیل، سانو پوچھا تہاڈا کی کیتا، میں کہ ستا دے قدماں دی خاک ساڈی اپ دا سبحان اللہ، تے پاک نبی دی اہل بیت، اسے کہ بلا کمن کر، تے باقی اکھے اسی نہیں من دے موسی قادم ولی آزاد، میں کہ تیرے مقدر سڑ گئے، او کو تیرے من دے محتاج نے، تیجے نے پوچھا تیرے کہنے، انہاں کہ ہمارے پورے پھارا کنے، مولا علی، امام حسن، امام حسین، زین العابدین، محمد باقر، جعفر صادق، موسیٰ قادم، علی رضا، محمد تقی، علی نقی، حسن عسکری، امام مہدی، میں کہ جڑے پیچھے 1.25 لاکھ نبی نے مسجد سمج نیتی ہے تو انہاں نوں امام ہی نہیں مندا، جن دے پیچھے 2 سال مولا علی نے نیتی ہے مسجد نبی دے اندر، جس عمر پیچھے 10 سال مولا علی نے پڑھی ہے، حسن حسین پاک پڑھی ہے، جس عثمان پیچھے 12 سال پڑھی ہے، انہاں دے بارے کی کیتا ہے، اگر ہم نے مانتے، میں کہ مقدر سڑ گیا، سانو پوچھا تہاڈا کی عقیدہ ہے، میں کہ امام حسن دے 16 لال نہیں، ایک بھی امام کوئی نہیں، ایک بھی لائق دے قابل کوئی نہیں، تے سانو پوچھا تہاڈا کی عقیدہ ہے، میں کہ چٹا سچا سچا تے اونچا ساڈا بابا مدینہ طیبہ وال منہ کر کے ہاتھ بن کے عرض کر دے، تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا، تیری نسل بڑی مہربانی، تے او کدی نوں ڈر نہیں ہوندا کچھ نہیں، سونا کی تیری نسل بچا بچا نور کا، تو ہے نور تیرا سب کرانا، سارے شان والے، اعلی مقام والے، اچھے مرتبے والے، اللہ فرمایا والذین آمنوا اشد حبا للہ، مومن جدوں بھی مندا ہے اللہ واسطے مندا ہے، اے ایمان والے والا عقیدہ، اے سکیدے والے تے اللہ دا مقرر پڑھیے، سکول جانا، کتاباں، ایک ٹیچر، ایک کملا، ایک نصاب، ایک پھر امتحان دینا، جن دے گھر کمپاؤنڈ آوے کدی سند نہیں آئی، نماز روزہ قرآن کے سنیا دے گھر سند مڑی، داتا علی اجمیری بڑی، خواجہ اجمیری بڑی، مجدد الافسانی بڑی، شیر ربانی بڑی، باقی اگر نہیں ساڈا بڑا پیارا عقیدہ ہے، سارے اونچی شان والے، اتنے پاک نے آقا کریم دی اہل بیت، ساری پاک کے بریلی دا تاجدار، ان دی طہارت بیان فرما دے رہے، آپ فرما دے رہے، آپ تطہیر سے جس میں پاک جمے اس ریاض نجات ہر بندہ پلیت پانی چ پیدا ہوندا ہے،
پاک نبی دی اہل بہن پاک فرما دے نے آ بے تطہیر سے جس میں پوتے جمے اس ریاض نجابت پہ تے خون کس طرح ہر بندہ اپنے بابے دا خونی آپ فرما دے نے خونی مقام بھی اچا ہے نا کم بھی اچا کیتا کم بھی انہاں دے نام رب رکھے مایا الحسن ول حسین اسمان من اہل الجنہ حسن حسین جنت وچ نام آئے نے یہ جنتیاں دے نام نے تے خبر شہادت آ چکی سی نبی کائنات نو پتہ سی میرے پتر شہید ہونے تے نبی کائنات نے فوراً دعا کی دی اللہم آتل حسین صبر و اجر اللہ میرے پتر نو صبر بھی عطا فرما میرے پتر نو اجر بھی عطا فرما صبر والے فرشتے کہیں گے سلام صبر تو صبر والے سلام ہو سلام صبر والے اللہ جنت تیار کی بشر صابرین خوشخبری دے دے سونے صبر والے میں کہا کہ انہیں آئے تو اتنے عمل قیامت تو بعد شروع کرنا یا تھوڑے گھر آئی ہی کوئی نہیں یا اس کا کم کا منک ہو گیا کیوں وہ جنت کے زمانے کا سردار کیوں بن گیا ایک کہہ اگر مشکل کشا ہوتے تو کربلا میں کیوں نہ مشکل کشائی کرتے میں کہا ناما نہیں ماں اوے پتر نے جڈے اچھے عہدہ لینا ہوئے اتنا امتحان بھی ڈاڈا ہوتا اتنا امتحان ڈاڈا ہوتا ہی تے مشکل پچھائی یہ نہیں امتحان جو ڈکنا نہیں تیاری کر کے ٹورنا مشکل پچھائی کا پیچھے دعا کرنا جڑی پاک نبی فرمائی قربانی دیتی ہے شہادت دیتی ہے اوفر نہیں کیتی صبر کیتا ہے کہ عہدہ کی ملے ہے سیدہ شباب اہل الجنہ بخاری دی روایت ہے پاک نبی دی بارگاہ چ بدر شریف دے بعد صحابی آئی حارث بن مالک دی امی یا رسول اللہ میرا پتر تواڈے نال گیا سی اڑیا نہیں یقینا نے اگلے جہان چلا گیا ہے میں پوچھنا ہی اللہ جی پالا دس گیا کتے میں آیا تے نہیں میں پوچھنا ہی آن گیا کتے میں پوچھ کے کی کرنا ہے سونا جے تے دوزخ وچ گیا ہے پھر میں گریبان پھاڑا گی منہ تے تماچے مارا گی وال کھولا گی تے لجپالا جے جنت وچ گیا ہے پھر راضی ہوواں گی کیونکہ پترا جان تے جانی سی پر مقصد نوں تے پا لے جتھے پہنچنا سی اتھے پہنچ گئے ہیں کون ہے اندے والی فرمایا صرف جنت نہیں اما تیرا پتر جنتا جو وڈی جنت جنت الفردوس وچ ہی تے صحابہ فرماندے نے اما اٹھی کہندی ہے بخن یا حارث شابا میرا بیٹا شابا میرا پتر جانتے جانی سی اوتا تے اچھا لے بیٹھے ہیں تو کس روان نہ اچھڑ گئے کس روان نہ لٹے گئے اچھڑیاں دا ذکر کدی نہیں ہویا لٹیاں دا ذکر کدی نہیں ہویا اچھڑیاں دا ڈیرا کدی نہیں وسیا تے یاد رکھ آدم علیہ السلام تو لے کے قیامت تک کسے شہید دا اتنا ذکر نہیں جتنا کربلا والے دا ذکر اللہ بلند کیتا ہے اچھڑیاں دا نہیں یہ ذکر وسیاں دا رب کرا رہا ہے اس واسطے صاحبو جڑا سچے سائیں عقیدہ دیتا ہی وہ عقیدہ نہ چھڈی عقیدے دی درستی پھر اس تو بعد عملاں دا ذکیرہ عمل کا عمل امام زین العابدین و سیدی جڑا 1000 رکعت نماز پڑھدا سی
جی جی اے کسے نے پوچھ نہیں زین العابدین کیوں کہندے اے دا نام وجہ دس سجاد کیوں کہندے سجاد اللہ دے بدن تے مبالغے دسی گئی بہت زیادہ سجدے کرنے والا سا